السلام عليڪم دوستو ڪهڙا حال آهن خوش آهيو اميد ڪندو سڀئي دوست خوش هوندو جي مان توهان جو پيارو دوست رب نواز توهان ڏسي رهيا يوٽيوب چينل نواز ولاگس ته دوستو منهنجي چينل کي سبسڪرائب ضرور ڪجو سو دوستو اڄ مان توهان لاء هڪ زبردست آفر کڻي آيو آهيان سو توهان ڏسي سگهو ٿا هي آفر آهي توهان جو سٺو زبردست آفر آهي جيڪي سنڌي نوان ولاگر آهن سو دوست جيڪي محنت ڪرن ٿا يوٽيوب تي انهن لاء هي مان آفر کڻي آيو آهيان سو هي ڏسي سگهو ٿا وري به دوستو توهان کي اهو ئي مان ٻڌائيندم ته هي ڪيئن ٺاهيو آهي مان هن ڇو ٺاهيو آهي ڇو هن جي مون کي ضرورت ڪهڙي هئي سو دوستو هي هڪڙو قسم جو گيمبل آهي جو توهان کي خبر آهي سو گيمبل ملندو آهي 1500 ۾ انهي ڪري مون وٽ ايترا پئسا نه هيا سو مون مون هي پنهنجي حساب سان جيئن ڳوٺاڻو حساب آهي ولوگنگ ڪرڻ جو سو مون انهي ڪري هي ٺاهيو آهي ڏسي سگهو ٿا سو دوستن کي اهو ٻڌائيندم ته هن ۾ ڪهڙيون شيون گهربل آهن هن کي هن ۾ ڪهڙيون شيون ضرورت پئي ٿي هن ۾ ٺاهڻ ۾ سو دوستو پهرين توهان ڏسي سگهو ٿا هي آهي ڇا هي ڪاٺي نظر اچي ٿي توهان کي سامهون ٺيڪ آهي توهان کي ڪاٺي نظر اچي ٿي هڪڙي ڪاٺي آهي هن کي مان پينٽنگ نه ڪندم جبل هي مان پينٽنگ ڪندم ڪاٺي کي زبردست اوڪي توهان کي محسوس نه ٿيندو هي ڪاٺي آهي يا ڇا آهي سو جو هڪ توهان ڪور هجڻ گهرجي جيڪو توهان پراڻو يا ڪوئي به ڪور توهان کي جيڪو موبائل ۾ جيڪو صحيح ڦاسي بيهي سو هڪ ڪور هجڻ گهرجي هي هڪڙو ڪوڪو ڏسي رهيا آهيو هڪ ڪوڪو ۽ هڪ مٿان هڻندم اڃا سو ان جي ڪري مان دوستن کي ٻڌايم ته سو دوستن کي مشورو ڏيان هي دوست جيڪي ماشاءالله نه نوان نوان يوٽيوبر جيڪي بڻجن ٿا جيڪي ٺاهين ٿا ولوگنگ ڪن ٿا انهن لاء مان هي پيغام کڻي آيو آهيان سو اميد ڪيان ٿو توهان کي مانجو ولوگ وڻيو هوندو توهان کي پسند آيو هوندو ولوگ سو اهي ئي توهان مان اميد هوندي توهان کي ولوگ ضرور وڻيو هوندو سو دوستو منهنجي چينل کي سبسڪرائب ضرور ڪجو سو اميد ڪيان ٿو توهان کي منهنجو ولوگ وڻيو هوندو سو نيڪسٽ پارٽ ڏسڻ لاء سو اسان ٻيو به ولوگنگ مان ڪندم هي مان مڪمل تيار ڪندم سو دوستن کي مان چيو هاڻي سائين ٻڌائي ڇڏيان سو مان هي شو ٺاهيو آهي سو مان ولوگنگ ڪندو آهيان صفا مونکي ائين ڏسو ائين هن مهل ئي مان ولوگنگ ڪندم ائين مان ڦيري سگهندو هن کي ماشاءالله گيمبل واري ڪار آهي بلڪل سو دعائن ۾ ياد.